Alors, on nous demande ici de montrer que quel que soit x appartient à plus l'infini, il va dire f' de x est égal à 2 racine carrée de x moins 1 plus 1 sur 2 racine carrée de x moins 1. Bien sûr, on va prendre la fonction qui est en haut, parce que x est supérieur à 1. Mais strictement, mais strictement, on a le focania. X est supérieur à 1, et il est égal à 1, mais il est supérieur. Donc, on prend cette fonction-là. Donc, quel que soit x appartient à 1 plus l'infini, f' de x est égal. Donc on va prendre celle-là, x plus racine de x moins 1 prime. La dérivée de x, il y a 1. La dérivée de la racine de u, نذكر بها فين نكتب بها غادي نكتبها ونمسحها. Voilà. Racine de x, la dérivée ديالها إلا كانت هذه positive, il y a u' de x sur 2 racine carrée u de x. U' de x sur 2 racine carrée u de x. Donc, il y a x moins 1 prime sur 2 racine carrée de x moins 1. U ديالنا هو x moins 1. Donc, غادي نافاسي هذه. ثم تقدروا ديروا بوز وتعاودوا تشوفوها. C'est égal à combien? 1 plus. Je vais la dérivée de x, de 1x, il y a 1. La dérivée de moins 1, il y a 0. Donc il y a 1 sur 2 racine de carré de x moins 1. Alors si j'unifie les dénominateurs, je mets le même dénominateur, il y a 2 racines de carré de x moins 1, 2 racines carré de x moins 1, plus 1. On va utiliser le bon. Voilà. Excusez, d'accord. الدراري تبعيني عالي ما تهضرش بزاف. شكون اخر؟ معاذ تبعني شويه شفتك ما سمعتكش هاد النهار. معاذ فينك؟ D'accord. Question B. Déduire une valeur approchée de f de 1,99. Alors قضية la valeur approchée. Donc شوفوا هذه مزيان. انا je vais l'effacer باش نقدر نجاوب. انا غادي نمسح هذه. Voilà, نتوما تقدروا ديروا تبوزو تعاودوا. Donc j'efface. غادي نعقل على هذه. فوالا. الوغ ما كنتش قلت لكم واحد الوقيته بان فواحد لا فونكسيون اكس زيرو الا كان عندي واحد لاكوب قلت لكم بان هذه كتسمى لا طونجونت. وهاد لا طونجونت الا كان اكس هنا ليماج ديالو بالسي اف. ها هو السي اف. ليماج باف هي هذه تكون هنا. هذه اف دو اكس. داكوغ. اكس زيرو فين هو اكس زيرو؟ هو هذا. ليماج ديالو هي اف دو اكس زيرو. الوغ شنو كنلاحظوا مقرب لبعضياتهم. ولكن الا زاد قرب اكس ليماج غادي تجي قريبه لهاد اف دو اكس زيرو. تجي قريبه. كل ما قرب اكس من اكس زيرو سواء على لاغوش ولا على لادروات كل ما ليماج اف دو اكس كتجي قريبه من اف دو اكس زيرو. و اف دو اكس زيرو نقدر نحسبها غير بلا طونجونت. يعني هاد اف دو اكس زيرو اون ميم طون هاي اكس زيرو هنا. هادي اكس هذا وهذا اكس زيرو. اون ميم طون هاد اكس زيرو ليماج ديالو بالمنحنى اس اف هي اف دو اكس زيرو. ولكن اون ميم طون حتى بهذا المنحنى اللي هو هاد لا دغوات اللي هي لا طونجونت نسميها باغ اكزومبل ا اكس بلس بي. حتى الا درنا اكس زيرو ا اكس زيرو بلس بي عوضنا اكس زيرو ا اكس زيرو بلس بي غتلقى نفس اف دو اكس زيرو. هي ا اكس زيرو بلس بي وهي اف دو اكس اون ميم طون. الوغ كنقولوا اكس ملي كيقرب من اكس زيرو اف دو اكس راها تقريبا هي اف دو اكس زيرو. اف دو اكس زيرو نقدروا نعرفوها غير من لا طونجونت. شي مرات كيصعاب تعرف ليماج ديال اف دو اكس. ليماج ديال اف دو 1,99 هنايا غادي تجي هنا دير 1,99 بلس 1,99 موان 1. داكوغ. شي مرات كيصعب. راه كنخرجوها غير بهادي. كنقولوا بان هاد الطرف الثاني قريب من اكس زيرو. دونك اف دو اكس راه قريبه من اف دو اكس زيرو. ما نعرفش تفهمت ولا لا. فاسون اللي بغيت نقول لكم اون
en général. Il a qu'un x, si x est proche de x0, en général, f de x est presque هو f de x0. C'est presque f de x0. ولكن شحال هو f de x0 هو f' de x0 fois x moins x0 plus f de x0. وهذه l'équation ديال لا طونجونت. خصها غير y. دابا ما نديروش y لحقاش ماشي équation. f de x هي تقريبا هي هذا سي لو سكون موفر ديال l'équation de la tangente. f de x هي تقريبا هذه. دونك باش نعرفوا هذه une valeur approchée de f de 1,99. غادي شي واحد فيكم غادي يقول لي ونحسبوها هنا ونتهناو. تعطيني 1,99 plus racine carrée de 0,99. شويه صعيب على راسين كاري لأن كتجينا وكاين دي فونكسيون بلو كومبلكس. دونك انا وريتكم هاد الطريقه غادي نطبقها شنو هي. دونك بعدا نحسب شنو هي هادي. غادي 1,99 est proche مناش de 2 est proche de 2 بيناتهم غير 0,01 est proche de 1. donc f de 1,99 تقريبا هي f' de 2 fois x enfin fois 1 دابا x ديالي هو 1,99 moins 2 plus f de 2. donc شحال هي f' de 2 نمشي نحسبها. f' de 2 إلا حسبت 2 moins 1 شحال هي 1 2 هي 2 2 plus 1 هي 3 وهنا 2 moins 1 هي 1 fois 2 هي 3 sur 2. donc هي 3 sur 2. إلا حسبتي هذه هي moins 0,01 plus f de 2. إلا حسبنا f de 2 هنا لحقاش غنحسبوها الفوقانية ماشي التحتانية. 2 moins 1 هي 1 plus 2 هي 3. donc هي تقريبا إلا حسبنا هنا هذه 3 demi هي 0,5 ah non 1,5 moins نقدروا fois 0,5 هي sur 100 plus 3. donc هي تقريبا شحال هي sur 100 moins 1,5 sur 100 donc هي moins 0,15. donc هنا واحد 2 plus 3. donc هي تقريبا 2,0 شحال 75 تقريبا 2,075 si je ne me trompe pas de calcul. تقدروا نخدموا الكالكولاتريس ونشوفوا. دونك الا كانت شي ايرور انا غادي نقولها لكم دابا في الحساب. انا حسبت غير هكا قدامكم ولكن غادي نشوفوا واش بصح ولا ماشي بصح. اوكي. alors pour la prochaine